السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ شاكرا لأنعمه اجتباه وهداه إلى صراط مستقيم۔ وآتيناه في الدنيا حسنة وإنه في الآخرة لمن الصالحين۔ ثم أوحينا إليك أن اتبع ملة إبراهيم حنيفا وما كان من المشركين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں بلوچ راج ءِ سرداریں بچ و شہبانکیں مات و گہار و چک و اولاداں۔ ہمے درمیان ءَ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ ذکر خیر دیما آرگ بوت کہ قرآن کریم ءِ چونائے ہم مقصد ہمیش انت کہ مردم ہمیشہ راہ راست ءِ گورا سکین و دلگوش دے، بے حال مہ بنت و بے حالی ءَ الگ مہ بنت۔ اے موقع اش مہ رسیت کہ زند و زند ءِ راہ و مقصد ءَ فراموش بکننت۔ و شرتریں نمونہ، شرتریں نمونہ کہ انسانیت ءَ را پہ اللہ ءِ گورا روگ ءَ مدد کنت و آیانی شرتریں رہشون بیت، سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام کہ ما شما دیت فرمو، ان ابراہیم کان امة قانتا، امتی۔ یک نفرے، بلے ہمے یکیں نفر ءِ تہا یک تمامیں امتی ءِ صفت و خیر موجود انت و امتانی رہشون۔ شاکرا لأنعمه، چیزے سیدنا ابراہیم علیہ السلام ءِ فضیلت و شان کہ بیان با، چہ آیاں یکے اشی، شاکرا لأنعمه، انعم نعمتانی جمع۔ بازیں نعمتے کہ اللہ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ سرا ظاہر فرمائینتتنت و بخشاتتنت سیدنا ابراہیم علیہ السلام ءَ را۔ آ ہم اللہ ءِ ہر یک نعمتی ءِ شکر ادا کنوک۔ یک شکری و ہمشی کہ ما شما شکر، شکر۔ دل نگوشی، زبان ءَ دبر ہمے سے حرفی یک دانکے درکے۔ شکر۔ سیدنا ابراہیم علیہ السلام ہما مردم ات کہ چہ آئی عمل ءَ شکر پیداک بوت۔ آئی قول و فعل دوئیں ہمے پدر کنوک و ظاہر کنوک اتنت کہ ابراہیم علیہ السلام اللہ رب العزت ءِ شکر گزار انت۔ اجتباہ، ابراہیم علیہ السلام ءَ را اللہ ذوالجلال ءَ در چتت۔ انسانی صدانی ہزار، میلیون، میلیاردانی حساب ءَ انسانانی تہا اے مقام و منصبے کہ اللہ رب العزت ءَ پہ سیدنا ابراہیم علیہ السلام ءَ گیشینتت و خاص کرتت۔ اے اللہ ءِ گچینی ات کہ ابراہیم علیہ السلام ءِ واسطہ۔ وهديناه إلى صراط مستقيم۔ من کن کہ ما ابراہیم ءَ را راہ راست ءِ سرا رہشونی داتت، ہمراہداری کنوکیں رہشونی۔ یعنی اللہ ءِ ہدایت کہ وتی بندہ ءَ را دنت، ایوک نہیں کہ آ راہ بزور برو۔ آرا اللہ ءِ رحمت و قدرتانی یک پیمیں دستگیری بیت کہ ہمائی دست ءَ گرنت و گر کنان کنن برنت پہ ہما راستیں راہ ءِ گورا۔ وهداه، سیدنا ابراہیم علیہ السلام ءَ را اللہ رب العزت ءَ رہشونی داتت راست و تچکیں راہ ءِ گورا۔ اے یک گپے، وآتيناه في الدنيا حسنة۔ ابراہیم علیہ السلام ءَ را اللہ فرمان کن دنیا ءِ تہا ما ہر شریں چیز داتت، ہر چیزے کہ شرینی و شریے کہ ہچبر خلاص مبی، ابراہیم علیہ السلام ءَ را ہست ات۔ وإنه في الآخرة لمن الصالحين۔ ابراہیم آخرت ءِ روچا چہ ہما مردمانی کہ آ صالح و شائستہ و نیکیں مردم بنت و اللہ دربارا پرایاں شائستگی فیصلہ۔ و ابراہیم علیہ السلام شان و شرفا دگہ چی گندگ و چارگ لوٹے؟ ثم اوحینا الیک ان اتبع ملت ابراہیم حنیفا۔ اے محمد صلی اللہ علیہ وسلم، پدا ما تئی گورا حکم نازل فرمائیں۔ اللہ فرمان کہ منی حکم تئی گورا پدا ہمے ات کہ ابراہیم علیہ السلام راہ و راہبند و ہمائی پاد و پاد پداں برو۔ ابراہیم حنیف، پاک و صلہ، چہ ہر پیمیں ال و گشاں، چہ عقیدہ بہ بی یا ایمان یا اعمال۔ عقیدہ و اعمال و ایمان ہر چیز تہا، دین و دنیا تہا ابراہیم صاف، چہ ہر عیب و ال و گشی۔ وما كان من المشركين، مشرکی نہ ات و مشرکانی ہمراہ ہم نہ ات، گوں مشرکاں گون ہم نہ ات۔ پمیشا نوں تئی محمد صلی اللہ علیہ وسلم را حکم رست کہ اتبع ملت ابراہیم حنیفا، ابراہیم علیہ السلام راہ و رہبندانی سرا برو، ہمائی آورتگیں کشک و راہ و تاورانا وتی راہ و منزل و مقصد پہ۔ و پہ تئی امت ہمے حکم کہ آ امت ابراہیمی امت ببی، بلے کہ یہود گوشی کہ من و آ نصرانی گوشی کہ من و، ما كان إبراهيم يهوديا ولا نصرانيا ولكن كان حنيفا مسلما۔ شاكرا لأنعمه، اللہ نعمتانی شکر گزار۔ و اللہ نعمتانی شکر گزاری ہما عملے کہ ہر یک مسلمانی را آئی سرا تاکید ہے۔ اللہ کلام، رہشونی کنان و آران و پیشداران، پدا ہما کسے کہ پہ رہشونی لوٹوکاں شرترین نمونہ و مثال ببی، ابراہیم علیہ السلام ذکر خیر کہ ادا ما دیما موجود۔ اللہ رب العزت کوتاہی اندر بس کنہ۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.